السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue notre chaîne opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى ثالث ابتدائي نيفو سي 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس هذا هو ديال ديكريغ ان اوبجي. غادي نشوفوا كيفاش ممكن نوصفوا واحد الشيء ولا واحد لوبجي. إذا بالنسبة للاكتيفيتي نيميرو 1 قالك observe ces différents jeux et jouets que peut dire le vendeur pour décrire chacun d'eux. إذا هاد لو فوندور هذا تيبيع لنا لي جوي. غادي نحاولوا نهضروا في بلاصتو، غادي نقولوا غادي يحاول يوصف هو لداك لي كليون اللي عنده تما، غادي يحاول يوصف ليهم داك الالعاب اللي عنده باش يشريو من عنده. اذا باغ اكزومبل هو شاد واحد تيليكوموند، اذا هاد التيليكوموند غادي تكون ديال شي فواتور، داك لي فواتور تيليكوموندي. اذا شنو ممكن يقول؟ باغ اكزومبل ممكن يقول voici une télécommande pour une voiture. هاد الفواتور كي دايره اون بلاستيك avec des piles rechargeables qui dure longtemps. إذا جات تخدم بلي بيل rechargeable اللي تيدوزو بزاف ديال الوقت. Il existe en plusieurs couleurs، يعني موجودة بزاف ديال لي couleurs. Par exemple عاوتاني يهضر ليهم على لي زيشيك الشطرنج. إذا voilà des échecs. C'est un jeu d'intelligence et de mémoire. Il est en bois et en plastique. C'est un jeu qui se joue à deux. ممكن إلا كان غادي يوصف ليهم قلنا لي زيشيك ولا الشطرنج. نمشيو باغ اكزومبل نهضروا على داك لي زوستونسيل دو كويزين هادوك ديال الكوزينه. اذا فواسي دي زوستونسيل دو كويزين سون اس، غادي تحيدو داك اس من تما. pour les petits enfants et sont magnifiques avec des couleurs différentes. اذا هادو بعض لي زيكسبرسيون ولا بعض الحوايج اللي ممكن يقولهم باش يوصف هادوك لي زوبجي اللي عنده تما. اذا كما تشوفوا هو عنده بزاف ديال الالعاب تما. باغ اكزومبل ممكن نتوما تختاروا داك المونوبولي ولا جو دو لوا، ولا عندكم كما تشوفوا كاين دي زومبيرونس، دي كاميونيت، كاين دي بوبي، كاين ان اورس اون بيلوش، كاين ان بالون، كاين اون جيراف، كاين واحد الباطون، كاين واحد الباطو. اذا بزاف ديال الحوايج اللي كاينين تما ممكن تاخذوا اللي بغيتو من داك لي جوي وتحاولوا تعطيو اون ديسكريبسيون لهاد لوبجي هذا. اذا ندوزو لاكتيفيتي نيميرو 2، ولكن قبل ما ندوزو كالك ستركتور بور ديكريغ. اذا باش نشوفوا هاد ما بواطامو، اذا ممكن نستعملو نقولوا il ولا elle، c'est un ولا c'est une، mon ولا ma est، elle est comme ولا pareil à، il sert à ولا elle sert à، plus un verbe à l'infinitif. بالنسبة les expressions pour décrire ممكن نقولوا en porcelaine، en plastique، en bois، en métal، à pile، de forme ronde، carré، rectangulaire. بالنسبة les adjectifs qualificatifs ممكن نستعملوا beau، belle، grand، grande، petit، petite، rapide، lent، lente، puissant، puissante، multicolore، électrique، mécanique. On utilise également des adjectifs de couleur. بالنسبة l'activité numéro 2, quel que choisit un objet de la classe ou de la maison, décris-le sans le nommer. Tes camarades doivent deviner de quel objet il s'agit. إذا أنا نحاول نختار لكم واحد لوبجي، غادي نحاول نديرو لكم هنايا، نعطيكم واحد ديسكريبسيون ديالو نتوما خاصكم تلقاو شكون هو. إذا ولا ممكن نتوما تختاروا واحد لوبجي كذلك وديروه تحاولوا توصفوه، ولي زامي ديالكم كل واحد غادي يحاول يلقاه. إذن elle est petite avec une forme rectangulaire. Elle peut être de plusieurs couleurs. Elle est en plastique avec une lame. Elle aime beaucoup les crayons et les crayons de couleur. Qui est-elle؟ إذن شكون هي هذه؟ إذن هذه c'est une taille crayon، هي المنجرة. قلنا حيت عندها forme rectangulaire فيها بزاف ديال لي كولور من البلاستيك وفيها واحد اللام في وسط منها، وتعزيز عليها الأقلام والأقلام الملونة. إذا هي المنجرة سي une taille crayon. دابا ندوزو لجونغيشيمون vocabulaire. قال complète les phrases avec les mots suivants. عندنا a, au, avec, de, du. Sur le rang de sable jaune, le jongleur joue avec des anneaux. B. Autrefois, les garçons jouaient aux osselets. Aujourd'hui, ils jouent à la console de jeu. À quoi veux-tu jouer? À cache-cache ou à la marelle? Ma fille n'aime pas jouer au domino. Elle préfère jouer
aux cartes. Le pianiste joue du piano alors que le guitariste joue de la guitare. إذا هادو هما التمرين الأول. ندوزو للتمرين الثاني. قالك recouper le tableau et classe les jeux. Attention, un même jeu peut aller dans deux colonnes. إذا ممكن نلقاو واحد جو واحد نلقاوه في جوج ديال لي كولون. إذا عندنا اوني جو سول، إذا اللي ممكن لو جو اللي ممكن نلعبوه غير بوحديتك، واللي ممكن تلعبوه جوج ديال الناس، واللي ممكن يلعبوه بزاف ديال الناس. اوني جو سول، اوني جو ا دو، اوني جو ا بليزيور. انا نحاول نستعمل لكم لي كولور حيت ما يقدنيش البلاصه تما فين نكتب لكم. اذا الا سطرت عليه بالصفر اوني جو سول، الا سطرت بالزرق اوني جو ا دو، وبالحمر اوني جو ا بليزيور. اذا نبداو لي كارت. اوني جو ا دو، لي دومينو ا دو، le jeu d'échecs A2, le jeu de dames A2, le Scrabble A2, le jeu de loi A2, le Sudoku seul, les mots fléchés seul, la console de jeu son seul, le Monopoly A2. بالنسبة بقات لينا اوني جو ا بليزيور، غادي نحاولوا نرجعوا لتما شكون هما الحاجة اللي ممكن نلعبوهم ا بليزيور. إذا نعاودوا. إذا عندنا لي كارت كذلك، إذا ونديرهم بجوج ديال الخانات في الأولى والثانية. كذلك لي دومينو ou le Scrabble ou le jeu de loi ou le Monopoly. إذا هادو بعض الحوايج كما تتشوفوا اللي ممكن يكونوا A2 ou A plusieurs. بالنسبة للتمرين الثالث قال complète le texte suivant avec ce qui convient. Elle perd de gagner Scrabble, mauvais joueur, un tour, échec. Mon frère me demande souvent de jouer aux échecs. Je veux bien, mais elle m'énerve, elle devient furieux quand elle perd une partie. Elle est très mauvais joueur. Moi, j'adore jouer au Scrabble. Alors je joue avec maman. Quand c'est à moi de jouer, maman me dit c'est ton tour. Je suis les règles du jeu. Je ne triche jamais. Elle m'arrive de gagner. إذا هذا هو التمرين الثالث اللي كان عندنا هنايا في هذا الدرس هذا ديال ديكريغ ان اوبجي، وشفنا فيه كذلك جونغيشمون الفوكابيلير. اذا نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعه قناتنا في البارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس تنقدموا في القناه مع الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله إلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.